أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين يا رب العالمين. اللهم يا حي ويا قيوم، اللهم يا حي ويا قيوم، اللهم يا حي ويا قيوم. اللهم ارزقني علما نافعا وقلبا خاشعا ولسانا ذاكرا وعمرا طويلا صالحا وحياة طيبة ونية خالصة لوجهك الكريم يا رب العالمين. اللهم بحق سورة الإخلاص اجعلنا من عبادك المخلصين. اللهم بحق سورة الإخلاص اجعلنا من عبادك المخلصين. اللهم بحق سورة الإخلاص اجعلنا من عبادك المخلصين. سلا و رحمت برکت دلوانیا خدا لسر و توانبه گلی گهدار هجا و برومت به اذن دستور رب عالمی امی دروازی وکرنا معنا سوره حجرات ببین درس به درس انشاءالله. ربازا مشقا ما گوتبی گلی باورمندن هجا امی دسری دا قاسه که مجوان تفسیران فهم کر امی خلاصاوی جوارا وکن الفاظ القرآن پیروز و بشتراجی امی تنه معنا معالا قرآن پیروز تنه بیشی رو بخونین داکو ام زمان خواهی دایی کشیخیم ببین و هم معنا قرآن پیروز به عربی انشاءالله تهین کرن و همجی زمان کردی و خدا زمانه که ها دولمند و شیرین دایمه ام جویجی محروم نامینن الحمدلله. بناو خدای مهریوان دلوین. یا ایها الذین آمنوا لا تقدموا بین یدی الله و رسوله. یا حرفا گازی کرنه و مخاطب جی لور باورمندن، یعنی گلی باورمندان گلی کسی کود بجمه ایمان به خدا و به رسولی به دین پیروز آنیه بالدل و جان. لا تقدموا بین یدی الله و رسوله، یعنی لا تقدموا خلاف کتاب الله و سنت رسول الله. یعنی هون تشتکی حکمکی نخنه بریا حکم خدا و رسولی وی، آن مخالف حکم خدا و رسولی وی نبین تشکی ها بکن. یعنی دم و حکم کر، دم و تشتکی گود، آن و تشتکی کر خدا و پیغمبری وی اساس بگیرن، کتاب خدا و سنت رسول الله اساس بگیرن که موافق وانای آن نه کل گور خواه حکم بکن، حکم وان حاشا اعتبار نکن، یه خواه اساس بگیرن نبین شکی ها بکن. لا تقدمو یعنی لا نهایه الها نبین شکی ها بکن، یعنی دوی دم معرف حکمکی کر، آن معرف حاکمتیات تشتکی کر، دوی معرف کتاب خدا و امر رسول خدا، جیان رسول خدا اساس بگیره. بیگمان هنک آیت تفسیر هنک آیت آن دکه خدای تعالی در سوره احزاب آیت دا 36 دا وها فرمانده که وما كان لمؤمن ولا مؤمنة اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم. یعنی نلایقه و نصحیحه باورمنده که میر و جن را دما که خدا و رسول وی ده حق تشکی ده حکم کرده به جوان را کیفا خبون تونه نلایقه که جوان را کیفا خبون هبه لگور داخواز یا خواهیدی تبگرن حرکت بکن، یعنی بیشن بله خدا ها حکم کریه لامجی و هات خوازن مافیوان تونه و ندرستشی چما لارا او خدای کمش تونه چی کریه حمید تشتن شخصیت بنه خزمتان مده او خدا جبونا ما تشتا هری باش که جانه توی اوای کریه و وی حکمی بیان کریه جبونا کو پرسکرک تنگاسی چاره سر ببین به گمان ریباز هری خوش که جانه نشان مدایه و چاره سر کرنجی توی اوایش مرا بگوتیه. دوی ام کسی بیجن ام باورمندن ام حمید تشتین خواه ام بهر نبال حکم خدا و رسولی وی و ام لگور داخازی وانوی
پرسکری که آنوان تانگاسیان چاره سر بکن گر ام لگور خواه آن لگور که و خواه بخوازن وان تشتان چاره سر بکن ام نکارن جناوه در کردن گلی باورمندان لی کسین ظالم کسین کچاوه وان دا خاینتی هیا آن نحقی هیا او راضی نبن به حکم خدا چما لورا دزانن حکم خدا دا عدالت اساسه ماف اساسه او جی بر حق و حقوق ایران ناین جبوناوی سری لحکم خدا نادن جبوناوی به حکم خدا راضی نابن لی او نرازی بون وان نشانه که او چخاص ضعیفن دی ایمان خدا او چخاص جراستی دیرن و او دی چخاص مستحق توقات خدا ببن اشکرد به لی کسی که خودی باوریه که راستن براستی باوری آنینه ده بیجن ام به حکم خدا به رسول خدا رازینن خدا و پیغمبری چه حکم کرده به ام پی رازینن والله گلی باورمندان گر ام لگول وی آیتا پیروز پرسکره که این خواه لگول نشاندایینا خدا و پیغمبری وی که اوانج مرا نشان دایه وکریه حکم وانا دیار کرنه که ام لگور وان حکمان ام بخوازن پرسکره که این خواه چاره سر بکن ده پر برحتی و حسانی وره چاره سر کرن اون حقیق تو کسی جنای کرن دینا برا مروان دا حس کرن اوینتی خوشیدی چه به لی صد حیف و مخابن کسی که جاوه وان لظلمینه او بر وان راستیان را ناین بر وان حقیقتان را ناین بر وی عدالت و پیروز را ناین گلی باورمندا واتقوا الله ج خدا بترسن یعنی دنپیک آنینا حکم خدا دا ج خدا بترسن گر هین لگور دا خازیا حکم خدا لگور دا خازیا امر رسول الله هون حرکت نکن هون حکم خدا وصا چه نکن ج خدا بترسن هم دو دنیای ده هم آخرت ده هم دنیا و ایران ببه هم آخرت و ده خراب ببه ان الله بگمان خدا سمیع خدا گوتنین و صادقه علیم زانای حال و که حال و چوانه هون چوان دخوازن و چوان توی دلی و دا چه در باز به آن هون دخوازن جیانه که چوان در باز بکن هین به حکم کی رازی دبن هین چه حیلان پیلانان دکن آن هون چه راستیان دکن خدا وان دشان دزانه يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون گلی باورمندان آیتاکو مخواند باورمندان هین تربیه و اخلاقت که اوی بری داجی وانا هین حکم خدا دیگه یعنی قرآن پیروز تشتی تونه گلی باورمندان اوا دو آیت دو تش درکتن آیت یکمین دا حکم درکت که اوا قرآن حکمه یه دویمین داجی که قرآن کتاب ادبه انسان هیرا اخلاقت که هیرا تربیت که هیرا ادبت که ام گهداری بکن کاش چه بشه یا ایوها الذین آمنو ای کسین که و باوری آنینه که هند باوری خدا راستن که بیشن ما باوری خدا و پیغمبری وی به دین پیروز به قرآن پیروز آنیه لا ترفعوا اصواتکم لا ترفعوا بلندر نکن اصواتکم دنگین خواه فوق صوت النبی سر دنگ پیغمبر یعنی دم و خبر دا بلا دنگ و سر دنگ پیغمبر بلندر نبه ولا تجهر له بالقول كجهر بعضكم لبعض يعني چانكو هناكي و غازي هناكي و دكن بدنگه کی بلندر بوی دنگ بلندر غازي پیغمبر نکن عليه الصلاة والسلام يعني ريز و حرمت نشان بدن بزان بن که او پیغمبر خدا بلکه بل مروفه بشره لنه بشره کی وکاوه او پیغمبر خدای او ربر توای عالمه رحمتش توای عالمه را جهوی جدایه دوی دماکو و خبر دا بلا دنگی ول سر دنگی بلندر نبه چون که این گازی هفت که مثال نوا هفت دا پیوی اوای گازی پیغمبر نکن علیه صلاة و السلام بله گلی باورمندان بگمان
اوان نکو خاصوی دمتنه روجامه ایرو داجی گر ناو پیغمبر علیه صلات و سلام هاتا گوتن دوی بریز و حرمت ام نیزک ببن مثل که ناو پیغمبر هاتا گوتن ام صلواتان سره بدن ام ناویونی ریت نبیجن محمد تنه پیغمبر خدا رسول خدا آن محمد صلی الله علیه و سلم نکو خاصا مسلمان وی دمت تنه بون یعنی دما که ناو پیغمبر هاتا گوتن بسا بیوی اوای گازی چاین گازی هف دکن ریت بیوی اوای گازی پیغمبر نکو خاصا وی چاقه بله جوان راجی دی بیجه دما گازی پیغمبر که نبیجه محمد تنه عدد اوه بیجن محمد رسول خدا آن محمد صلی الله علیه و سلم روجامه ای رو داجی و حتی قیامت جی بله اگر سبب خاصی بله حکم عامه گلی باورمندان یعنی حتی قیامت جی دما کناو رسول خدا هاتا گوتن دوی ام بریز و حرمت نزیک ببن ام صلواتان لسری بدن و ام گوتن نوی در باز جیان خواه بکن نکو دفکی تنه ام بیشن نکو ام ناوی بیشن لیبشن پیرا خرابی بکن دروان بکن حیلیان بکن سختکاریان بکن آن پیو ناوی پیروز انسانان بخوابینن نه پیو اوای براستی دوی مرد نزیک حسکنا رسول خدا ببه و نزیک ناوی پیروز ببه بریز و حرمت مرد نشان به نزیکاتیه که وصا مرد نزیک ناوی رسول خدا و علیه صلاة و السلام گلی باورمندان بگومان قرآن پیروز هنک آیت نوی تفسیر هنک آیتان دکن خدای تعالی در سوره لقمان دا لویجی مسلمانان هین تربیه و اخلاق دکه کد بیجه وقصد فی مشیک وغضض من صوتک تو چون خدا اعتدال به یعنی نه زیده خوشره نه زیده هیدی ریا وسطی ریا ناوینه بگیره به مشکی ناوینی ریوه هره آن هنک مفسر دی بیجن یعنی مشیا خدا به دلنزمی به یعنی به کباری و به خمازن کرن به کباری و به قرتی ریوه نچه یعنی هیرا ادب و هری مثلا و دما تا دنگی کر دنگی خواه بلندر نکه وغضض من صوتک دنگی خواه نزم بکه اوه هنه گشتیه گلمپریه اگر مخاطب خاصی بلی حکم عامش بونه توای باورمندانه یعنی پی اوای گلی باورمندان به اوای که گشتی و گلمپری همی باورمند دوی پای خواهش بستینن و رسول خدا علیه صلاة و السلام دبیجه من لم يرحم صغیرنا و لم يوقر کبیرنا فلیس منا کسا رحمه لپچوک من نکه جی پچوک من حس نکه که و خواهش وان را نینه رحم و شفقت لوان نکه یعنی الزارو کن و قدر و قیمت جی نده تمزنه من ریز و حرمت جوان را نشان نده ولم يوقر كبيرنا فليس منا يعني اول سر رياما نينا رياما اوك وام بچيكان حس بكن رحم و شفقت لوان بكن و مزن خراجي ام ريز و حرمت نشان بدن ان تحبط اعمالكم وانتم لا تشعرون شما اوها نكن ترسا فيها يعني خشية ترسا أن تحبط أعمالكم ترسا كو عملي وبشوطة بيش ببا كاري وقنجين فالا بچه وأنتم لا تشعرون وهاج ويجي تنابه يعني هاج ويجي تنايا ليه دباكو عملي بشوطة أجار هم بحرمتيكي وها شبيخنبر رابكن عليه الصلاة والسلام آن خدا محافظة که تایبتی دماکو به اوایکی تنازواری ناوی بیتا گوتن به اوایکی حقارتواری نعوذ بالله اگر کو گازی پیغمبر بکرن اوه هاش خواه انسانی حتی کفریشی دبه لی دبه ام چان بکن ام به حرمت به ادب گازی رسول خدا بکن و روجامه ای رو داجی گر ناوی و هاتا گوتن به اسلوبك بربازكي ادبي دوي ام ناوي رسول الله بشوازي بكن ترسى ان تحبط اعمالكم وعملي وبشوطه وانتم لا تشعرون ها جواجي تنبا يعني قال لك وتدار قال لي بار مندان خاجا مروجي تنن جاره عمل مروه قنجي كمعرف كرينه تشوطه يعني بدي مرو بچوك نبينه بحرمت يا رسول خدا تشتكي بچوك نينه قال لي بار مندان
إن الذين يغضون أصواتهم عند رسول الله ببخشينا إن الذين يغضون أصواتهم عند رسول الله بيقومان أو كسين كو دنگي خوا نزم دكن لبار رسول خدا أولئك أبها الذين امتحن الله قلوبهم للتقوى ويطلع قلبي وان جربان دي امتحان كريش بونا تقوى يعني قلبي وان ذاكريش بونا تقوى ويطلع صفات تقواتي ده قلبي وان ده دايه ساكناندن جهگرتن قلبي وان تقواتي حزدك تقواتي را اهلا قلبي وان يعني اوه ها گلی باورمندان دماكو صحابيان ساکرن زانین آیتا پیشی که اوه خدا ها امرد که ده همبری رسول خدا داد وی مرد وی اوه تا بگره حرکت بکه ایدی تشتی کزانین در باز جیانا خواه کرن یعنی تنه بزانین نساکرین وان حقیقت وان راسیان در باز حیات خواه کرن جیانا خواه کرن چان کرن لبار رسول خدا ایدی دنگ خواه نزم کرن خدا جی مزگینی ده توانا خدا جی وانا کیف خوشت کرد بجه جبر کرنین وانه بی رنگه و خواهوها کر جبون و چه هیا لهم هیا جوان را مغفرتون جوان را بغشاندن هیا گناه وان دی انشاءالله ورا عفو کرن سبب وی ریز و حرمتا کج رسول خدا را نشاندان و اجر عظیم جبون وان مکافات کی مزن هیا کو جنته یعنی او نکوچ بونا وان تنه گلی باورمندان نه خاص وان تنه روجامه ای رو داجی باورمندین کو براستی به دلسوزی نکو به سختکاری به حاشا دروینی براستی کو ریز و حرمت جه گوتن خدا را جیان رسول خدا را نشان بدن و ریز و حرمت رسول خدا را نشان بدن جبونا وان جی عین اب مکافات ان شاء الله ده هبه جبونا وان هم بغشاندنه هم مکافات اکی مزنه خود تعالی مجی جوان کسان بگرینه ان شاء الله ان الذين ينادونك من وراء الحجرات محقق اوین کو گازی تدکن پشت خانیان پشت اودیان اکثرهم لا يعقلون پروانا خوی فهم و عقله کی وصانینن کو بزان بن اوا شرمم روپ وی اوی گازی ناکه پروان خودی وی فهمی وی عقلی نینن یعنی هناك عربین کوسا حشک بون اخلاق وانا طرز وانا حشک بو صب طرزکی به حرمتی در و پشت اودین رسول خدا و سا گازی پیغمبرت کرن علیه الصلاة والسلام خود طالا وانا هشارت کرد جا و سا نکن اوه هانه نه لگور عقله نه لگور فهمه دوی مرو با عقل مندی حرکت بکه مرو پشت خانین رسول الله صاحب دنگ بلند گازی رسول الله ناکه مرو صاحب ربازه کی خوشه به ریز و به حرمت مرو گازی دیگه خدای تعالی متوانجی لایق رحمه خوابی که وان حقیقتان وان راستیان به مبدت زانین و در باسکرنا بال جیان وجه خدا نصیب مبکه انشاءالله و دل می جنگرتی به نور ایمان و قرآن رونایی بکه به حسکرنا رسول خواجی علیه الصلاة والسلام بخملینه امی در باز معال قرآن پیروز ببین به ناو خدای مهریوان دلوین گلین کو باوری آنینه نکون پیشیا الله تعالی و قاصده وی یعنی بری هون حکم خوده و پیغمبری وی بزانن تو گوتنکی یا جی کرنکی نکن جی پیکن آنینا حکم خوده خواه بپارزن بگمان الله تعالی بهیزر زانایه گلین کو باوری آنینه دنگ خواه بسر یه پیغمبر نخن چاوا کو هون به دنگ بلند گازی هفدکن و سا گازی پیغمبر مکن و بیه کو هایا و جه چه به عمل و پوچ ببن بگومان اوین لجم رسول الله تعالی دنگ خواه نظم دکن ها او
اون که خود دلوان جبود تقواداری جرباندیه جوان را لیبورین او پاداش که مزن هیه پاداش یعنی مکافات که مزن هیه آیت چارمین یا محمد براستی اون که جپشت خانیان به دنگ بلند گازی تدکن پروان فهم ناکه وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.